سامعین محترم، یہ تھے جناب علامہ سید عاقل رضا زیدی، تشریف لاتے ہیں ذاکر آل محمد مدح آل عبا جناب مہر اللہ رکھا حیدری، اور ان کے بعد شاعر اہل بیت جناب پروفیسر ملک شہد عباس، اور ان کے بعد ذاکر آل عبا خوشبو قمبر جناب مرتضیٰ قمبر، ان کے بعد ذاکر آل عبا جناب سید عمران حیدر قاسمی، ان کے بعد ذاکر آل محمد جناب چودھری عطا حسین مہاجر، اور آخر میں سلطان الشعراء جناب شوکت رضا شوکت. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک اللہ حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وائنن حتیٰ تسکنہ ارضک طوعاً وتمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد واجل فرج آل محمد، رب صلی علی محمد و آل محمد باواز بلند صلوات. بانیان جشن، حاضرین جشن، صدا تو غیر صدا، تمام محبان آل محمد نو جشن ظہور سرکار حضرت امام حسین علیہ السلام دی ڈھیر سارے مبارک ہو، خیر مبارک. الحمدللہ تھوڑے چہرے تے رونق نظر آ رہی ہے، تھوڑے چہرے گلاب دے وانگ کھلے ہوئے نظر آ رہے ہیں. جڑا بندہ شبان دے مہینے جی خوش نہیں، اس وقت ساری زندگی نہیں ہونا. میرے بعد حیدری اللہ زندگی کرے جناب پروفیسر ملک شہد عباس دی، مولانا دے بھائی وکیل حق سیدہ سرکار علامہ ناصر عباس شاہی صاحب دے مولا درجات بلند کرے. اور دعا ہے بانی جشن میرے واجب الاحترام جناب قبلہ حسنین بخاری صاحب اور اس دے بھائیاں دا پر خلوص جشن کرایا، مومنین دا سنیا، میرے سمیت جتنے علماء و ذاکرین اتھے ڈیوٹی دے رہے ہیں اج دے جشن، مولا سب دی ڈیوٹی قبول فرماوے. جناب دی مرضی ہے میں جشن پاک شروع کراں. میں چار سطرہ تو بابا جی ابتدا پیا کرنا. شبیر عرشیوں کے دکھوں کا علاج ہے، اللہ تھوڑی زندگی کرے، کیونکہ جشن کرایا نہیں ویندا، جشن منایا ویندا. شبیر عرشیوں کے دکھوں کا علاج ہے. اگلی ستر تے جڑا بندہ میرے نال بولے سی، میں اپنی آخری منزل تے ویندیا تک ساری رات سرکار دے جشن پڑھنے نے میں بندے تے راضی ویسا. شبیر عرشیوں کے دکھوں کا علاج ہے، رہتے ہوئے زمین پہ وحدت مزاج ہے. جڑے ہاتھ اٹھن میرا سلام ہے انہاں ہتھاں، اللہ تیری زندگی حیدری بہت مہربانی، زندہ و سلامت رہو. شبیر عرشیوں کے دکھوں کا علاج ہے، رہتے ہوئے زمین پہ وحدت مزاج ہے. شیو مجھے حسین کے اس جشن کی قسم، ابن علی کا عشق ہی جنت کا راج ہے. جی بابا یا علی، سبحان اللہ یا علی، اللہ زندگی کرے، جلدی کریں ذرا، ٹائم تھوڑا ہے. چلو بھائی نے ربائی بھول گئی ہے تو میں ایک چار سطرہ ہور جب پڑھدا. اچھوں کا ذکر ہے تو اچھا دکھائی دے،
अच्छों का जिक्र है तो अच्छा दिखाई दे, अंदर की जो धमाल है बाहर सुनाई दे। या रब जशन हुसैन में इतना करम तो कर, हर मातमी को आज कलंदर दिखाई दे। कलंदर में थोड़े बछड़े जी हैं, अल्लाह थोड़ा टोरा है कबूल फरमावे। तुम्हारे ज़हनी नफासत की दाद देते हैं, तुम्हारे प्यार की उल्फत की दाद देते हैं। जब लगाते हो नारा तो अर्श पर मलकू, तुम्हारी माँ की शराफत की दाद देते हैं। थोड़े बछड़े जी मैंने कसीदे मैं जनाब नु सुनवावना चाहता, हुसैन बादशाह दी अमन दे सलवात तोड़ तक ऊंची आवाज नाल सारे पे। इजाजत है जनाब कसीदे पढ़ी। हैं नगर नगर विच खुशियां लजपाल हुसैन दियां, बहुत मेहरबानी, जिंदा सलामत रहो। कसीदा जनाब दी नजर पे करदा हैं नगर नगर विच खुशियां लजपाल हुसैन दियां, नगर नगर विच खुशियां लजपाल हुसैन दियां, नगर नगर विच खुशियां लजपाल हुसैन दियां। तवज्जो है, क्योंकि या अली या अली, भाई और फरमाते मैं भाई साउंड की जरा आवाज खोले, मैं कदा कह की कई गल नहीं, साउंड बंद ही हो जाए तो जशन मैं पढ़ लगना, क्योंकि इस टाइम मैं कोई कुछ आखी रखे कोई ठीक कर दे टाइम तो चला। वैसे ये हिंदी ड्यूटी है, अल्लाह जिंदगी करो जिस रंग नाल कर रहा है, मैं अपनी ड्यूटी अदा कर रही हूँ। नगर नगर विच खुशियां लजपाल हुसैन दियां, नगर नगर विच खुशियां लजपाल हुसैन दियां, शमस कमर विच खुशियां लजपाल हुसैन दियां, खुशियां लजपाल हुसैन दियां, अर्शी भी पै मने दे, अल्लाह दे अमर विच खुशियां लजपाल हुसैन दियां। बहुत मेहरबानी, बिस्मिल्लाह, हुसैन की माँ तुम इस फरमावे है ना, अल्लाह दे अमर विच खुशियां लजपाल, बोलो भाई बुले सो तो मैं बनना है लजपाल हुसैन दियां। लाला जी मैडो देखे मैं 70 रुपया पढ़दा, जेड़े घर नू खबर नहीं उस घर नू के सुनावा, जेड़े घर नू खबर सार क्या भी जिन्ना मोमना दे घर है चंगी शरीफ मावा, जिन्ना मोमना दे घर है चंगिया शरीफ मावा, हिन उन्ना दी नजर विच खुशियां लजपाल हुसैन दियां। हैदरी जिंदगी शेर पढ़ना चाहना, शेर अपनी वजाहत आप करे सी प्रोफेसर साहब भाई, शेर की जी दूसरी सतर है ना, मैं हारों बंदे ते राजी वैसा जेड़ा बंदा सतर की कदर करे सी। सर जावे जशन सुने ना आया है तो मैं सतर जनाब की झोली तक पहुंचा रही हूँ। चन मरता
جشن بھی پورا تھی گئے۔ کیا بات ہے، کیا بات ہے، بسم اللہ اللہ عزت دے بھی اجا بولو ہے دری تھوڑے بچڑے جی میں جان مرد جا جائے تانگ لائے لادی پنج تن بھی پورا تھی گئے تائیں اللہ دے بھی گھر وچ خوشیاں لج پال حسین دیا بہت مہربانی اے جڑے میرے پچھو بزرگ بھائی بیٹھے نا میں قصیدہ شروع پیا کرنا میری ہر بندے دے چہرے تے دید ہے سر چاوی تے سطر سنے اے گل بھلاونی نہیں تے رکھنی یاد حسین زندہ تے اج بھی زندہ باد جیو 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 حیدری تیری زندگی ہوے بسم اللہ یا الہی یا الہی غازی تے رنگ لاوے گل بھلاونی نہیں تے رکھنی یاد حسین زندہ تے اج بھی زندہ باد گل بھلاونی نہیں تے رکھنی یاد حسین زندہ تے اج بھی زندہ باد زمانہ جاندا ہے آکھنے دی لوڑ نہیں یزید مردہ تے اج بھی مردہ باد سننے بیٹھے ہو ہاتھ بلند کر کے بولو ہے دری بہت مہربانی زندہ و سلامت رہو کوئی وضاحت نہیں شیر اپنی وضاحت آپ کر سی سر چاوی تے سطر سنے اکبر دے بابا مجھا سو نماز بھائی سر نہ ہلاو اللہ تواڈی زندگی کرے بسم اللہ جی حسین دی ماں تانوں عزت عطا فرماوے لالا جی پوری توجہ اکبر دا بابا مجھے سے نماز اکبر دا بابا مجھے سے نماز کر و بلا وچ کھل گیا راز سنے کھل گیا راز ایسا سجدہ دے وکھایا حسین نے ہے او سجدہ اج تائیں نماز کو یاد بہت مہربانی اج سخی دے دربار تے سر تسا خوش نے شاید بھائی یا علی یا علی سر تسا حلالی موالی خوش نے آ میں تن دسا اج دہار وچ شریفاں دی دے تو بیٹھا سنن والا تھوڑے بچڑے جیویں اج دہر وچ شریف دی دے اج دہر وچ شریف دی دے ترے شعبان مر گئے یزید ترے شعبان مر گئے یزید ٹر کے آیا نار لاو دے وہ داد اے خدا بھی شامل حسین دا ملاد حیدری سلام یا حسین کوئی لمحہ ضائع نہیں کیتا حسین بادشاہ دی شان سلام دی صدر بھی بڑھ سلام یا حسین سلام لگے واری سلام یا حسین سلام لگے واری سلام یا حسین سلام لکواری سلام یا حسین سلام لکواری علی کو خالق اکبر کی عین کہتے ہیں علی کو خالق اکبر کی عین کہتے ہیں حسن کو قلب رسالت کا چین کہتے ہیں بچاؤ کے دین خدا بچاؤ کے دین خدا جو خدا کی لاج رکھے زبان عشق میں اس کو حسین کہتے ہیں سلام یا حسین سلام لکواری سلام یا حسین اچا بولو حیدری سلام یا حسین سلام لکواری سلام یا حسین سلام لکواری اپنے خدا کو دیکھ حیدر کی عین میں میں تو دیکھا بھائی
اپنے خدا کو دیکھ، حیدر کی عین میں مولا حسن کا حسن ہے، جنت کی زین میں گر تو مسلمان ہے پھر میرے شبیر کو دیکھ، تیرا رسول رہتا ہے میرے حسین میں، سلام یا حسین سلام لکھ یا بات تیرے سنیں گے، سلام یا حسین سلام لکھ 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 فروغ داغ جگر مہر ماں پا نہ سکے، غور ہے جناب بھائی اور آ گئے نا ہوں میڈ دیکھو لالا جی، فروغ داغ جگر مہر ماں پا نہ سکے تو میری صدر پچا گئی ہو نا میں سخی شاہ شمس دی ذری چمی نہیں، سر جا کے دیکھ میڈو فروغ داغ جگر مہر ماں پا نہ سکے وہ عشق ہی کیا، کونین پہ جو چھا نہ سکے وہ عشق ہی کیا، کونین پہ جو چھا نہ سکے، خلیل نے بھی نہ پایا خلیل نے بھی نہ پایا خلیل نے بھی نہ پایا عروج عزم حسین، بنایا کعبہ مگر کربلا بنا نہ سکے، سلام یا حسین بسم اللہ. اچھا جی زندگی ہو بھی پیغام کربلا میں سنایا حسین جی میں، اور کتنا عظیم سجدہ نبھایا حسین، جس کا میں پیغمبروں کی صدیاں گزر گئی ایک دن میں پورا کر کے دکھایا حسین، تصور کی سوچ کا سر کرتا ہی کیا رقم، بس خاک سر کو در پہ بلایا زندگی آوی قبلہ ناصر گردیزی صاحب دا حکم ہے 17 ولا پڑھو تواڈی مرضی ہے، بولو تو صحیح، ہاتھ بلند کر کے بولو حیدری، فروغ داغ جگر مہر ماں پا نہ سکے وہ عشق ہی کیا، کونین پہ جو چھا نہ سکے، خلیل نے بھی نہ پایا عروج عزم حسین، بنایا کعبہ مگر کربلا بنا نہ سکے، سلام یا حسین سلام لکھواری سلام یا حسین سلام لکھواری سلام یا حسین سلام لکھواری، قرآن ہے نماز اقامت حسین ہے، جڑے انت دیکھ سونا انہوں کو نہ سمجھ آنی نہ انہوں جشن نہیں بولنا ہے، انہیں توجہ میرے پاس ہے میں پڑھتا بھی اللہ زندگی دراز کرے تواڈی، میں پورے خلوص نال تے پوری محنت نال جشن بھی پڑھدا، سر جاوی اتنا ٹائم تے ہے نہیں جو تسا ہی دے ویکھو تے میں تواڈی انتظار کیتی رکھاں، سر جاوی تے صدر سنے سلام یا حسین سلام لکھواری سلام یا حسین سلام لکھواری، قرآن ہے نماز اقامت حسین ہے، قرآن کی صفوں پہ امامت حسین ہے، تیرے لبوں پہ قرات قرآن روز و شب، قرآن کے لبوں پہ تلاوت حسین ہے، سلام یا حسین ہاتھ اٹھے بولو حیدری، کیا بات ہے تیرے سنن لے دیو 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 سلام لکھواری، جدا ہر درد تو مایوس تھی میں شبیر دے درد آ گیا کر، درد بنے دے دکھیاں دے ایتھے دل دے روگ مٹا گیا کر، سکھ چین سکون آرام دے دا ایتھے من دی پیاس بجھا گیا کر، زہرا دے لال دی چوکھڑ تو میں آج سوالی نہیں ول دے، نبیاں دے درد تو والا دے نہیں در تو خالی نہیں ول دے، سلام یا حسین تواڈے اس نعرے تو میں کئی جشن قربان کر دا، تھوڑی زندگی میڈیا تیری زندگی ہوے میں بھائی نو اللہ رنگ لاوے اج دے دن دا صدقہ، بڑا سونا ماحول تے منایا ہے، میں جناب واسطے 70 روپے پڑھدا ہوں، تیری زندگی ہوے
जो कम नहीं थिया ओ थिया थी गए, जो कम नहीं थिया ओ थिया थी गए, जवार मंजर कोई बिया थी गए। हुसैन दिया मद सुन के मुन कर दे अपने घर विच कजिया थी गए। सलाम या हुसैन अली लाल कलंदर में, सलाम या हुसैन सलाम लकवारे। त्राय शबान मुकी इस वक्त मैं कसीदा सुना है ना हुसैन बादशाह दी आमद दे। कल है चार शबान, खुर्शीद शहर शराफत, नैयर बुरज करामत, मेवा नखले जलालत, तसियां दी आस जनाब अब्बास। क्या बात है भाई, थोड़े सुनन दी सलाम है थोड़ी अजमत ने। तो मैं चार शबान दे हवाले नाल दो सत्रह जनाब ने सुनवावना चाहता। सलवात उची आवाज नाल पढ़ो। कोई ता डसे अज सखिया दे घर बाहर आइए, और हे कोई ता डसे अज सखिया दे घर बाहर आइए, हर शनि इयो शाबान दी चार आइए। उचा बोलो ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਕੋਈ ਤਾਂ ਦੱਸੇ ਅੱਜ ਸਖੀਆਂ ਦੇ ਘਰ ਬਾਹਰ ਆਈਏ, ਹਰ ਸ਼ੈ ਨਿਖਰ ਗਈ ਉਹ ਸ਼ਾਮਾਂ ਦੀ ਚਾਰ ਆਈਏ। ਉਹ ਕੋਈ ਵੰਜ ਪੈਗਾਮ ਬਜਾਵੇ, ਕੋਈ ਵੰਜ ਪੈਗਾਮ ਬਜਾਵੇ, ਉਹ ਜ਼ਹਰਾ ਕੋ ਵੰਜ ਜਸਾਵੇ। ਹੁਣ ਤਰਾ ਦੀ ਹੈ ਉਹ ਜਨ ਬਦਲਤ ਛਾ ਗਿਆ ਹੈ, ਤੂੰ ਜੋ ਮੰਗੇ हायो आज गाजी आ गया है। हैदरी ऊंचा बोलो, हैदरी। तीसरा नारा है हैदरी, चौथा नारा है हैदरी, पांचवा नारा ऊंचा बोलो हैदरी। अगले दिन छुड़े ना तेरी जिंदगी होवे या इली या इली। शेर पढ़ना जाना मैं सखी दे दरबार है बाबा जी गुरदेवी साहब, मैं एक हसरत लेके आया जे जद बैठा सर जावी तो सदर सुने गल कड़ी आखरिया। ओ मैं मौज दमनी के सामीन मोहतरम, ये थे मद्दाह आले मोहम्मद महर अल्लाह।